حصول علم کے بغیر ترقی ممکن نہیں۔ آج کے نوجوان ہمارے مستقبل ہیں۔ تعلیم کے ساتھ ساتھ غیر نصابی سرگرمیاں بچوں کے لیے ضروری ہیں۔ ان خیالات کے اظہار حق دو بلوچستان تحریک کے سربراہ جماعت اسلامی بلوچستان کے سیکرٹری جنرل مولانا ہدایت الرحمان بلوچ، دارالعلوم پبلک اسکول کے پرنسپل مولانا قاسم صابر اور دیگر نے دارالعلوم پبلک اسکول میں گولڈن ویک کے اختتام پر تقریب تقسیم انعامات کے موقع پر منعقدہ تقریب سے خطاب کرتے ہوئے کیا۔ انہوں نے کہا کہ آج کے نوجوان قوم کے مستقبل اور کل کے معمار ہیں۔ ان کی بہترین تعلیم و تربیت وقت کی ضرورت ہے۔ انہوں نے کہا کہ قوموں کی ترقی و عروج تعلیم سے ہی وابستہ ہے۔ حصول علم کے بغیر کوئی قوم ترقی نہیں کر سکتا۔ بدقسمتی سے ہم علم کے میدان میں دیگر اقوام سے پیچھے ہیں۔ انہوں نے کہا کہ ظالمانہ نظام نے ہماری قوم کو ہمیشہ تعلیم کے میدان میں کوسوں دور رکھا۔ انہوں نے کہا کہ تعلیم کے ساتھ ساتھ غیر نصابی سرگرمیاں بچوں کی استعداد اور صلاحیتوں کو بڑھانے میں اہم کردار ادا کرتے ہیں۔ و جاگیردار و سردار و نواب و زردارانی کہ چکاں کہ زرداراں آیاں بلوچستان پسماندہ کتا، بلوچستان پسماندہ نہ۔ ادا باصلاحیت چک مئے کرا موجود آں۔ اشان اگاں وسائل بدے، سہولیات بدے، اے اسلام آباد و لاہور و لندن اسکول چکانی انشاءاللہ مقابلہ کناں۔ بلے ادے ہما سرمایہ دار و جاگیردار آ کہ ادا نشتگاں و بلوچستان ءَ، بلے وتی چکاں ڈنا براں کہ پرچا مئے چک بلے ڈنا وانا، وت بھی ڈنا وانتگے کہ مئے چک بلے ڈنا وانا، قوم ءِ چک بلے جاہل بی۔ کہ گوادر، تربت یا کوئٹہ انشاءاللہ ہمے اسکولانی تہا مئے غریبانی چک درکایاں۔ او ہما سرمایہ چک کہ لندن ءَ وانگایاں، بلوچستان و پاکستان ءَ انشاءاللہ زیادہ باصلاحیت تراں۔ شمئے چک و ایئر کنڈیشن کمرہ و آسائشانی توکا پلاں بڑا مزن با، مئے چک ہمے مشقت و ہمے گرم و ہمے تکلیفانی توکا انچیں کندن و انچیں مضبوطیں انسان پیدا با کہ تئی ہما ٹاٹ و باٹ و آسائش ایئر کنڈیشن و لندن و سوئٹزرلینڈ ءِ کہ کمرہ ءَ چہ درکایاں، مئے چک انشاءاللہ شمئے چکانی مقابلہ ہر میدان ءَ کناں۔ کنے نہ کنے شما؟ کنے نہ کنے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ دارالعلوم سیکنڈری پبلک اسکول ءِ گولڈن ویک مئے کرا بیتگاں۔ ما گونڈوانی مختلف اسیں گیمز ایر کتگاں۔ آئین توکا فٹبال، کرکٹ، رسا کشی، چمچہ دوڑ اور چیئر دوڑ، مختلف استیں ما گیمز ایر کتگاں۔ تو ہمے واسطہ کہ گونڈوانی استیں صحت واسطہ کہ گونڈو استیں مستقبلا یک غیر نصابی چن گوما ساتھ ساتھ نصابی استیں بھی لوٹی کہ مردم استیں گونڈو شر یہ سرا تاکہ وتی فٹ بہ باں۔ صحت واسطہ فٹ باں۔ اے واسطہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ المؤمن القوی خیر من المؤمن الضعیف، یک طاقتوریں مومن استیں کمزور مومنا چہ بہتر تریں۔ تو اے مئے استیں مختلف گیمز بنتے ہیں اور مرچی مئے رزلٹ بھی دارالعلوم پبلک اسکول آؤٹ بیتا۔